السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل امجد خان زادہ۔ دوستو، اڄ ڳالھ کرݨ دا مقصد اے ہا جو بھئی جوں جوں دور گزردا ہے، انسان وی ترقی کریندا ڳئے، شعور پکڑیندا ہے۔ لوگیں نے اپݨی اولاد کوں تعلیم آلے پاسے زیادہ رجوع کروائے نے جو بھئی آیا کہ اے تعلیم حاصل کرن تے ہک اچھے انسان بݨن، معاشرے دے وچ ہک اچھے انسان بݨن۔ تے وقت دے گزرݨ دے نال نال تے بچے وی شعور پکڑیندے ڳئن جو بھئی آیا کہ ساکوں کجھ کرݨا چاہیدا ہے، تعلیم حاصل کرݨی چاہیدی ہے، ملک دے واسطے کم کرݨا چاہیدا ہے تے ہک اعلیٰ مثال بݨ ونڄوں اپݨے معاشرے دے وچ، اپݨے ملک دے وچ تعلیم حاصل کر تے۔ الحمدللہ ہݨ ہر گھر دے وچ ہر بندہ پڑھیا لکھیا ہے، ذی شعور ہے، او طاقت رکھیندے اپݨے فیصلے کرݨ دی، او سوچ رکھیندے اپݨے فیصلے کرݨ دی، او اچھے دا، برے دا، لوکیں کوں عزت ݙیوݨ دا، گھنݨ دا، او ہݨ طریقہ، ہنر، گر پکڑ ڳئے۔ تے اے کیا ہے؟ ہے ساری تعلیم دی وجہ کنوں۔ پہلے دور دے وچ تہاکوں پتہ ہوسے جو بھئی آیا کہ زمانہ جہالیت وی آکھ سڳدوں ہوں کوں، لاشعوری وی آکھ سڳدوں۔ ساݙا اسلام تاں اجازت ݙیندے جو ہر بندہ اتھاں کر، مثال طور تے آزاد ہے، کوئی دا کوئی غلام کائنی، تے او جو چاہے کر سڳدے۔ مثال طور تے تعلیم حاصل کرے، کوئی نوکری کرے، کہیں قسم دا کاروبار کرے۔ پہلے دور دے وچ اے چیزاں ذرا گھٹ ہوندیاں ہن۔ مثال طور تے چھوٹے جیڑھی قوم ہوندی ہئی، مثال تاں کمی وی نہیں آکھ سڳدے۔ ہک انہیں دا اپݨا اپݨا شعبہ ہوندے، او شعبے دے لحاظ نال پہچاݨیے ویندن۔ کوئی میراثی ہے، کوئی دیندار ہے، کوئی درکھاݨ ہے، کوئی کٹاݨا ہے، یا کوئی وی ہے، اینی ون، او وی اللہ دی مخلوق ہن ساݙے آلی کار۔ اسلام اے اجازت نہیں ݙیندا جو بھئی اوندے اتے پابندیاں عائد کیتیاں ونڄن، تے بھئی آیا کہ تساں بلوچ، خان، بوزدار تے ٻہوں وݙیاں وݙیاں قوماں، تساں ایں ملک اچ رہو، ایں دنیا تے رہو تے او نہ رہن۔ او وی اللہ دی مخلوق ہن، ہر بندہ اپݨے اپݨے شعبے نال وابستہ ہے تے ہر ہر بندہ اپݨی قوم نال وابستہ ہے۔ لیکن ہݨ تعلیم نے اتنا شعور ݙتے، ٻہوں جیڑھے نچلے درجے دیاں قوماں جنہیں کوں ڳݨیا ویندا ہا، او وی شعور پکڑ چکے ہن۔ وجہ تعلیم دی وجہ کنوں۔ کوئی پٹواری بݨیا کھڑے، کوئی ایڈوکیٹ بݨیا کھڑے، کوئی جج بݨیا کھڑے، کوئی ایس ایچ او بݨیا کھڑے، کوئی فوج اچ ہے، کوئی ماسٹر ہے، ٻہوں اعلیٰ، کوئی ڈاکٹر ہے، کوئی ٻہوں اعلیٰ جیں کی عہدے دے اتے فائز ہن۔ اے کم کیا ہے؟ اے کم سارا تعلیم دا ہے۔ اسلام نے وی اجازت ݙتی ہے جو بھئی ساری اللہ دی مخلوق جیڑھی ہے برابر ہے۔ ایں دے اتے، ایں دنیا دے اتے کوئی ہک ٻئے کنوں اتے کائنی۔ ہا، عہدے ہن، پیسہ اے شے جیڑھا ہے نا، او عہدہ ودھا سڳدی ہے تے طاقت وی ودھا سڳدی ہے، لیکن ہن برابر سارے۔ تے آکھݨ دا مقصد اے ہے جو بھئی کل آلا جیڑھا جلسہ ݙٹھے سے عمران احمد خان نیازی دا، اونے بڑی ٹھنڈ پا ݙتی ہے۔ تے ٹھنڈ ایں پا ݙتی ہے جو بھئی ہݨ پتہ لڳدے جو بھئی آیا کہ تعلیم نے اپݨا اثر ݙکھائے۔ دوستو، ݙیکھو، ڳالھ سݨو جو بھئی ہݨ او دور نہیں رہ ڳیا جیئں وݙیرہ سسٹم ہوندا ہا پہلے دور دے وچ۔ مثال طور تے ہک وݙیرہ ہوندا ہا تے پورے علاقے دے وچ راج کریندا ہا، ہوندی چلدی ہئی۔ نہیں، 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 ہݨ تعلیم آ ڳئی، شعور آ ڳئے، ہر بندہ پڑھیا لکھیا ہے تے او اپݨے فیصلے خود کریندا پئے، اپݨی سوچ آپ رکھیندا پئے، کوئی دی او قید اچ نہیں ٻہݨا چاہندا جو بھئی آیا کہ کوئی سوچے جو بھئی آیا کہ اے وݙیرہ ہے یا اے ظلم کریسے تے اوندے تلے ٻہہ ویسے۔ نہ، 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 او دور ڳیا۔ کیوں؟ ہݨ تعلیم ہے، تعلیم نے بڑا شعور ݙتے۔ تساں چھوٹی جی ہک مثال ہے، اڄ کوئی دے تلے کوئی نہیں ٻہندا۔ مثال طور تے میں کوئی کوں چاٹ ماری ہم، چاٹ جو ماری ہم، اگر او میݙے کنوں ہیݨا ہے تاں اگر او پھر نہ سڳسے تاں میݙے نال محبت وی نہیں رکھیندا۔ میݙے کنوں نفرت کریسے، دل اچ میݙے نال نفرت رکھیسے، لیکن او میݙے نال اچھا کݙاہیں وی نہیں تھی سڳدا۔ میں آکھاں جے جیڑھی میݙے کنے پاور ہے، میں ایکوں خوف سٹاں، خوف ہراساں کراں، پرچے کرواواں، ظلم کراں، لیکن او دور ڳیا۔ نفرت ودھسے سہی، گھٹسے کائنا۔ ایئں وی ساݙی حکومت کوں چاہیدا ہے جو بھئی آیا کہ پی ٹی I والیں دے اتے اتنا ظلم کیتے نے، جبر کیتے نے، انہیں دے گھریں دے وچ پیٹھے نے، انہیں دے تے ایف آئی آراں کیتے نے، انہیں دی دھی دی، ماں دی عزت خراب کیتے نے۔ مثال طور تے انہیں کوں گھروں کڈھ تے پرچے کیتے نے، انہیں کوں ڈھکے نے، چار دیواری دا تقدس پامال کیتے نے، گھریں دے وچ ریڈاں کیتے نے، انہیں دے بھراویں کوں، بھیݨیں کوں، ماواں کوں بے عزتا کیتے نے، پیو کوں بے عزتا کیتے نے، لیکن عوام، نوجوان تلے نہیں ٻیٹھے۔ نفرت ودھی ہے، انہیں دا مقابلہ کیتے نے، فیس کیتے نے، گھٹی کینی نفرت۔ تے آکھݨ دا مقصد اے ہے جو بھئی ہݨ دور او نہیں رہیا۔ ہݨ پی ٹی I والے دے جتنی وی کل کارکن ݙیکھ گھنو، کتنا جوش و جذبہ ہا۔ اساں انہیں تے سوچے بھئی انہیں کوں ختم کر ݙتے سے، اے مک ڳئی، مثال طور تے یا مک ڳئی، پارٹی مک ڳئی، اوندا لیڈر ڈھکیا پئے۔ لیڈر ڈھکݨ دے باوجود وی لوگیں نے اتنا جذبہ ݙکھائے، جنون ݙکھائے۔ کیوں؟ ہݨ پڑھائی دا دور ہے، تعلیم دا دور ہے، ہر بندہ اپݨا حق گھنݨ، منگݨ ڄاݨدے۔ او پہلے دور ہوندا، وݙیرا سسٹم ہوندا، ݙر ویندے ہن لوک، ماء پیو وی ݙریندا ہا جو بھئی آیا کہ ابا اے طاقتور ہے۔ لیکن ہݨ نوجوان پیو ماء دا تاں آکھیا منیندے نہیں۔ کی نہیں منیندے؟ او انہیں کوں پتہ ہے جو بھئی ہن ساݙا ماء پیو، لیکن اے ݙردن جو بھئی آیا کہ ساݙی اولاد کوں چا ویسن، انہیں نال ظلم کریسن۔ لیکن نوجوان ہیں چیز کنوں نہیں ݙردے، فیس کریندن، مقابلہ کریندن، لیکن ݙردے نہیں۔ کل آلا تساں جلسہ ݙیکھ گھدا ہوسے وے، بڑی عوام ہئی، بڑی عوام ہئی، حیران رہ ڳیوں جو بھئی آیا کہ اتنا ظلم کرݨ دے باوجود وی اتنا عوام۔ ہاں، میں پہلے جیڑھی ڳالھ کر ڳیاں، اگر تساں ہیں دور دے وچ، پڑھے لکھے دور دے وچ اگر پیار نال کم نہ گھنسو، محبت نال کم نہ گھنسو، تہاݙی سوچ ہے جو بھئی اساں اپݨی پاور نال منوا ویسوں یا ظلم کریسوں تے ݙر ویسن تے خوف ہوسے، ݙرسن شرسن کائنا۔ ہک نفرت ہوسے دل وچ، ودھدی ویسے نفرت، لیکن ݙرسن کائنا۔ پہلے جیئں ہوندا، ہک علاقے دا جیڑھا وݙیرا ہوندا، ہک وݙیرے ہونے دے کوں سݙے ہا چا، نوجوان دے وݙیرے کوں سݙے ہا چا، آ گودا ساکوں ووٹ ݙے، یا اے فیصلہ ایں کرݨے، اے ایں کرݨے۔ نہیں، نہیں، نہیں۔ ہݨ نوجوان، اڄ دے جیڑھے نوجوان ہن، شعور پکڑ چکے ہن، تعلیم حاصل کر چکے ہن، او نہیں منیندے۔ وݙیرے سسٹم کوں تاں بالکل قبول نہیں کریندے۔ ٹھیک ہے، آہدن ساݙے بزرگ ودے رہن انہیں نال، بزرگ ساݙے ودے رہن، اپݨے بزرگیں کوں وی آکھ ݙیندے نا بھئی ہاں ہاں ٹھیک ہے، جیئں تساں آہدے پیو ٹھیک ہے، اونویں کریسوں، لیکن کریندے اپݨی ہن۔ کیوں؟ اے ساری الحمدللہ شعور دا جن بوتل اچوں ٻاہر نکل آئے، جیڑھا عمران احمد خان نیازی نے آکھیا جو میݙی ہک نرسری ہے، تیار کریندا پیاں، چھوٹے چھوٹے پودے ہن، اے کل کوں وݙے ہک درخت بݨ ویسن۔ الحمدللہ او درخت بݨ چکے ہن ہݨ۔ ہݨ او اپݨے فیصلے آپ کریندن، اپݨی سوچ آپ رکھیندن، کوئی دے تلے نہیں ٻہندے، کوئی کنوں نہیں ݙردے۔ شکر ہے الحمدللہ، اللہ پاک دا لکھ احسان ہے، جیئں ساکوں آزاد بݨایا ہاسی۔ تے اسلام دے وچ وی ہے بھئی آزاد ہو تساں، ملک دے وچ آئین اچ، اسلامی جمہوریہ پاکستان دے وچ وی لکھیا ہے، آئین دے وچ لکھیا ہے بھئی تساں آزاد ہیوے، کوئی دی قید اچ کائنی وے، تساں اپݨے فیصلے خود کر سڳدے وے۔ الحمدللہ میکوں ایں چیز دی خوشی تھئی ہے جو بھئی آیا کہ عوام شعور نوجوان، اڄ کل دا تقریباً 90% جیڑھی ہݨ نوجوان ینگ جنریشن ہے، او عمران خان آلے۔ اچھی سوچ رکھیندی ہے، کوئی دا حق نہیں کھاندے، کوئی دی مزدوری نہیں کھاندے، کوئی نال ظلم نہیں کریندے۔ تے او ہن وے پی ٹی I دے ٹائیگر، اچھی سوچ رکھیندن۔ تساں 70% ݙیکھو چا، موبائل پھرولو چا، انہاں دا جیڑھا وال پیپر ہے، ڈسپلے تے لڳا ہے، عمران احمد خان نیازی دا لڳا ہے۔ کیا عمران احمد خان نیازی انہیں کوں پیسے ݙے ویندے؟ کیا عمران احمد خان انہیں دے گھر راشن پٹھیندے؟ نہیں، نہیں، نہیں۔ انہیں انہیں کوں شعور ݙتے، شعور دا جن بوتل اچوں ٻاہر نکل آئے۔ ہݨ وݙیرے پریشان ہن۔ ساݙے علاقے والے وݙیرے ٻہوں پریشان ہن جو بھئی آیا کہ علاقے والے وݙیرے وئی یا مثال طور تے جیڑھے ایم پی اے، ایم این اے ہوندے ہن یا جیڑھے ہݨ حکومت کریندے پئے نے، حکومت ٻہوں پریشان ہے جو بھئی آیا کہ انہیں نوجوانیں دا کیا کیتا ونڄے۔ اے یوتھ ہک گروپ بݨ چکی ہے، پینل بݨ چکی ہے نوجوانیں دا، جیڑھا ہک کم کرݨا چاہندے اپݨے ملک دے وچ، اپݨے ملک کیتے، اپݨے ملک دی علاقے دے واسطے، اپݨے علاقے دے، اپݨے ملک دی غریب عوام واسطے، جو بھئی انہیں نال زیادتی نہ تھیوے، ظلم نہ تھیوے، جبر نہ تھیوے۔ ہݨ عوام شعور پکڑ چکی ہے، او دور نہیں رہیا جو بھئی آیا کہ جو گودا چاہے آ، جو علاقے دا سردار چاہے آ، ہوندے اتے فیصلے تھیندے ہن، ہوندی تائید کیتی ویندی ہے۔ نہ، نہ، نہ۔ ہݨ اللہ دے بندے، او جنہیں کوں اساں چھوٹیاں قوماں ڳݨدے ہاسے، چھوٹے لوگ ڳݨدے ہاسے، جو بھئی آئے کہ کمی ہن، کاسبی ہن۔ اللہ دے بندے، تھوڑا جیہا او ݙیکھو تاں سہی، پھرولو تاں سہی انہیں کوں، کوئی ڈاکٹر لڳیا کھڑے، کوئی انجینئر لڳیا کھڑے، کوئی پروفیسر لڳیا کھڑے، کوئی فوج بھرتی تھیا کھڑے، کوئی ایس ایچ او بݨیا کھڑے، کوئی ڈی ایس پی بݨیا کھڑے، کوئی وکیل بݨیا کھڑے، کوئی جج بݨیا کھڑے، بڑے بڑے عہدیں دے اتے فائز ہن۔ کیوں؟ وجہ کیا ہے؟ وجہ ہے ساری تعلیم دی وجہ ہے۔ سارا کجھ تعلیم نے شعور ݙتے، تعلیم نے اتنا انہیں کوں ہک طاقتور بݨا ݙتے جو بھئی آیا کہ او فیصلے اپݨے خود آپ کرݨ پئے ڳئن۔ آیا کہ جیئں کوئی پہلے انہیں دا ہک وݙیرا کریندا ہا فیصلے، او وݙیرے والا سسٹم ڳیا، وݙیرے پریشان ہن۔ الحمدللہ قوم جاڳ چکی ہے۔ جیڑھا ظلم جبر کیتے نے ایں حکومت نے پی ٹی I آلیں دے ورکریں دے اتے، نوجوانیں دے اتے، او برداشت کر ڳئن۔ ہݨ او ݙر خوف ایں چیز کنوں نہیں ݙردے، او اپݨے فیصلے آپ کریندے پن۔ کل تساں ݙیکھ گھدا ہوسو جو بھئی کتنا بڑا رش ہا، ٻہوں وݙی عوام پتہ نہیں کتھوں نکل آئی ایں جلسے دے وچ عمران خان دے۔ تے نوجوان پی ٹی I دا نظریہ کیا ہے؟ نہ کوئی نال ظلم کرو، نہ کرݨ ݙیو اپݨے اتے، نہ کوئی دے اتے ظلم کرو، نہ کرݨ ݙیو۔ تے نمبر 2، ملک دی ترقی ہووے، غریبیں کوں حقوق ملے ونڄن، غریبیں دے واسطے قانون بݨائے ونڄن، انہیں دی، پاکستان دی عوام واسطے قانون بݨائے ونڄن، انہیں دی حفاظت کیتی ونڄے۔ تے کوئی ظلم نہ ہووے ایں ملک دے وچ، ہر بندہ آزاد ہووے، اپݨی کر تے کھاوے۔ اساں وی ایہو کجھ چاہندوں جو بھئی آیا کہ اللہ پاک انہیں کوں ہدایت ݙیوے، ہیں حکومت کوں، جو بھئی آیا کہ ظلم جبر چھوڑن تے کوئی محبت پیار والا رستہ کڈھن۔ یار، عوام ہک نہیں چاہندی انہیں کوں، عوام نے فیصلہ کر ݙتے، عوام انہیں کوں نہیں چاہندی۔ اے کیئں ظلم کر سڳدن؟ تے بھئی آیا کہ عوام، اے ہک پوسٹ اپݨی کوئی ویڈیو دی لاون، انہیں دے اتے ساریاں گالیاں ݙیندن لوک، مثال طور تے برے برے الفاظ لکھدن۔ کیوں لکھدن؟ لکھدن ایہو نے، انہیں نے ظلم کیتے، جبر کیتے، انہیں کوں حقوق نہیں ݙتا، انہیں واسطے کم نہیں کیتے، انہیں کوں کاروبار نہیں ݙتے، کاروبار دے وسائل پیدا نہیں کیتے، ہتھوں انہیں اپݨیاں جائیداداں بݨائن۔ ہݨ عوام شعور پکڑ چکی ہے، لہذا او کم کرݨا چاہندن اپݨے ملک واسطے۔ تے کل تساں ݙیکھ گھدا ہوسے، جلسے نے ثابت کر ݙتے جو بھئی آیا کہ عوام کیا چاہندی ہے۔ عوام انہیں کوں بالکل ریجیکٹ کر چکی ہے، بالکل ریجیکٹ کر چکی ہے۔ اے ہک پوسٹ لاون، پتہ کتی کتی وچ انہیں اپݨی نفرت دا اظہار کریندن۔ تے اللہ کنوں دعا گو ہیسے جو بھئی اللہ پاک انہیں کوں مزید عقل ݙیوے، شعور ݙیوے تے اپݨے ملک دے وچ کم کرن، اپݨے ملک نال، پاکستان دی فوج نال، پاکستان دی پولیس نال تعاون کرے نوجوان جتی پی ٹی I آلے ہن تے کریندے وی پن تعاون۔ اے فوج وی ساݙی ہے، ملک وی ساݙا ہے، پولیس وی ساݙی ہے، اساں ایندے وچ کم، نوجوان ایندے وچ کم کرݨا چاہندن۔ انہیں دی کوشش ہے جو بھئی آیا کہ اے ملک ترقی کرے، اٹھے، اتھاں کرپشن ختم تھیوے۔ تے پتہ ہے ہݨ اچھے کم کرݨا تاں چاہندی ہے پی ٹی I آلے ورکر وی، نوجوان وی، تے انہیں کوں پتہ نہیں کیا ضد ہے ایہو جا، کیا آہدن جو بھئی آیا کہ ساݙی جیڑھی پاور ہے، او ختم تھی ویسے، سٹرینتھ جیڑھی ساݙی او ختم تھی ویسے۔ جیڑھا اساں ظلم کریندے ہاسے، اپݨے من مانیے فیصلے کریندے ہاسے، تے اوندے اتے عمل درآمد کائنا تھیسے۔ او دوستو، خدا دا خوف کرو، اتھاں سارے برابر ہن، انہیں دے حقوق ݙیو، ظلم نہ کرو، کرپشن نہ کرو۔ تے اے اساں وی پاکستانی ہوں، پی ٹی I آلے وی پاکستانی ہن، نہیں کوئی ایہو جا شر چاہندے تے نہ ہی کݙہیں انہیں شر کیتے۔ تے اگر ہک پیار و محبت نال رستہ اختیار کریسو تو کیوں نہ تہاݙا ساتھ ݙیسن۔ تساں آکھو اگر اساں ظلم کروں، جبر کروں، او دور تاں ڳیا ظلم جبر والا، نفرت ودھسے سہی۔ تے حکومت کوں چاہیدا ہے جو بھئی آیا کہ کوئی ایہو جا رستہ اختیار کرن جیندی وجہ کنوں ملک ترقی آوے تے غریبیں واسطے کم کرن۔ نہیں چاہندے پی ٹی I آلے وی جو بھئی آیا کہ کوئی شر تھیوے، نہ ہی پہلے انہیں کݙہیں شر کیتا ہا، نہ اوہی شر دے، اوویں شر دے خلاف ہن۔ تے اللہ پاک انہیں کوں ہدایت ݙیوے تے تہاکوں ساکوں وسدا ہسدا رکھے۔ میݙے یوٹیوب چینل امجد خانزادہ کوں وی سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو۔ پاکستان زندہ باد، عمران احمد خان نیازی زندہ باد۔